السلام علیکم، میں ہوں ثنا منور اور آپ دیکھ رہے ہیں اے نیوز۔ خبر شامل کرتے ہیں لودھراں سے، رپورٹ کر رہے ہیں ہمارے نمائندہ محمد ارشد۔ بریکنگ نیوز، افسوسناک خبر، باپ بن گیا بیٹی کا قاتل۔ رپورٹ کے مطابق تحصیل جلال پور پیروالہ موضع لال واہ کے نزدیک منشی والا پر ظالم باپ خلیل نے اپنی سگی بیٹی پر شک کی بنیاد پر تشدد کی انتہا کر دی۔ جوان بیٹی زخمیوں کی تاب نہ لیتے ہوئے خالق حقیقی سے جا ملی اور پولیس تھانہ صدر جلال پور پیروالہ کے اے ایس I Altaf حسین کے انوکھا کارنامہ، قتل کا ملزم گرفتار کر کے 70,000 روپے رشوت لے کر ملزم کو چھوڑ دیا گیا۔ بی بی، تہاݙی بیٹی ہے جیکوں قتل کیتے نے؟ بیٹی تاں میݙی ہے۔ جی۔ اے پتہ میکوں کوئی کائنی۔ کیوں، تساں گھر کینا ہاوے؟ میں گھا پٹھے دی کریندی رہ ڳئی ہاں۔ میکوں کوئی پتہ کائنی۔ اچھا۔ جی، ابھی آ کیا آکھاں؟ اساں ݙوہیں بھیݨیں اساں ملتان آئے، اساں آئے سے، اے ݙوہیں فوت، اے اتھے پئی فوت تھی پئی، اڳے بیمار ہئی۔ اڳے یکا ہردی رہ ویندی، بخار شخار آ ویندی۔ میکوں دل دے دورے تھیندے۔ چاچو گھر اچ تھی، تیکوں پتہ ہووے تاں ول تے۔ جیلے ابو تہاݙے مارے، تساں کتھاں ہاوے بیٹا؟ اساں ملتان ہاسے، پیر سے، پیر ہن ساݙے۔ جی۔ اساں ݙوہیں ملتان ہاسے۔ اچھا۔ پتہ نہیں ہݨ گھن ویندے یا کوئی نہ۔ اساں ملتان، اساں آئے سے، اتھ منجی تے ستے پئے۔ میݙی امی آ ڳئے نا، اس ویلے گھا کر ݙے۔ اے ہݨ گھا کر رہے ہن، اتھے منجی تے ٻیٹھے ہن۔ اساں آئے سے، اساں نویں کپڑے چ، اساں رونی سے سا۔ ساݙے نکے نکے ٻال ہن۔ اساں دا گھر رلدیا ودا رہ ڳئے۔ میکوں اتلا حساب دے دورے پئے ویندن، میکوں اتنا دورے پوندن۔ بندیاں کوں کٹݨ کائنا کھڑدن، گندے جن تھیندن۔ تساں گھر دے وچ کلھے ہاوے ہوں ویلے سوہݨا؟ کلھا۔ تساں اپݨے بیان ݙیوو۔ جی۔ جیلے ماریا وے، چھڑاوݨ کوئی کائنا آیا اپݨی بیٹی کوں؟ جی۔ کیڑھی چیز نال ماریا وے؟ اندر ماریا وے، اتھاں ٻاہر ماریا وے، حویلی دے وچ اس کوں؟ نہیں، اندر۔ اندر ماریا وے؟ کیڑھی چیز نال ماریا وے؟ میکوں ݙکھاؤ۔ سوٹی۔ کیڑھی ہے، ݙکھاؤ۔ بیٹا ݙکھاؤ ہاں۔ ادھر نال مارے سے ابو تہاݙے؟ جی، اے ترٹ ڳئی۔ چھڑاوݨ کوئی وی نہیں آیا؟ پتہ نہیں، ساکوں کائنا پتہ، اساں ملتان آئے سے۔ اچھا۔ اساں رات کوں آئے سے۔ پیر سئیں کوں فون کیتے نے، بھئی تہاݙے پاسے کوئی اوندا موبائل وغیرہ تہاݙے کول ہے؟ تساں دے موبائل ہی ہوندے، میکوں موبائل ݙکھاؤ، کیڑھا ہے موبائل اوندا؟ موبائل؟ جی ہاں۔ میری بھیݨ دے گھر لڳا پئے۔ بھیݨ تہاݙی دے گھر ہے؟ جی، وݙی بھیݨ دے گھر۔ اچھا۔ اتھاں ہک ماریا ہوئے اونکوں بیٹی کوں اندر؟ جی، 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 میرے ساتھ دے۔ اچھا۔ کتنا تشدد کیتے اوندے نال؟ کیڑھی کیڑھی چیز نال مریندے رہ ڳئے تساں اپݨی بیٹی کوں؟ جی۔ کیڑھی کیڑھی چیز نال مریندے رہ ڳئے؟ سوٹی ہے جی۔ سوٹیاں نال مارے ہوئے؟ جی، جی۔ علاقے دے وچ کوئی بندہ وی کائنا سوہݨا نال اوندی دھار فریاد؟ ہاں جی، نکی میݙی آ ڳئی ہے بھئی وݙی۔ اچھا۔ Subscribe to my channel and also press this bell icon so you can get latest video notifications. And this is absolutely free.